السلام عليكم ورحمة الله وبركاته نبتقري إن حريص كركي إنها أهات ولا لها إنه جعلنا هايو ملك استاد الدنك كتشوكتان متك فرحات يوانا كيستا الله أسياديو متك دباتير يمرغ يرى حيستان الله كدل قادو الدنك دمانتين الله نوضوا فاتيو عبادة صوبا عمر بركيسا يعلم نافعة ومهسنتين ولا ليان جزاكم الله خيرا. كسر دوالة ولا ليال قصة عجيبة ومر كان أركي أن لا عجب يانو أدون كون الله يابي دونتان لكن أن رقا وعقل علين أيو آلا ببرامي شديد وعقل علين لنا عيك لدوان كسعطة لنا عيك لدوان نو سعطة وانين قور سدي حاس كدبنا حاس كي سيبو فوري همين كي أقل قلك سببتو وامحي laga yaabo in aad filanba sababta oo meesha aad ka filinaysay ay saahayno meel kale ay ka jirto in aad rumaysan waa macquul hasa yeeshe fuqahaada islaamku waa fahmeen oo imaam shaafici ugu horeeyo qisadu xilligii imaam malik waqtigii imaam malik bin anas oo loo yaqaanay imaamkii daartii hijrada yani hijrada nabi maxamed calayhi salaatu wasalaam magaalada madiina imaam malik waad garanaysaan oo u nasab sheegta yacni madhabka maalikiga waa sheekhii imaamu shaafici shaafici baa arday ahaa xilligii imaamu maalik nin baa hooyadiis haweenay u doortay yacni haweenay ba u doontay si u guursado waa hooyo weliba haweenay quruxsan bay ahayd waagaa haweenkii noolaana niqaabka amba indhashareerka yacni waxa u dhigmaa ama indhashareer bay xiran jireen indhahooda waa dabooli jireen lama arki jirin soo haddana islaamku dhahaya ninkaad guursanaysay iska fiiri gabadhaad guursanaysay iska fiiri haddana iyadoo meesha ay taallo ninkuba isagoon arag ayuu guursaday gabadha wuxuu maadaaba hooyo kuu doortay iska guurso marka maalintii farxaddiisa arooska markuu gabadhii la gooni noqday ayuu xijaabkii ka qaaday ama indhashareerkii markaas wuxuu ku yidhi hadal ee in badanoo ragga soomaaliyeed qaar ka mid ah ama kuwa geeljira ay soo celceliyaan oo haddaada sidaa ahayn waa furanta haddaada sidaad halka haddaad marti waa furanta haddaad tiraada waa furanta ay ku ciyaarayaan guurka sidii kuni wuxuu yihi gabar yahay haddaada dayaxa ka quruxsanaan waad furanta maraday uu ka qaadaya moogta dayaxa haddaada ka qurux badnaan oo aada ka wanaagsanaan waad furanta wejigeedii markuu fayday wuxuu arkay quruxuusa filayn horay unuusa u arag bal uusa u maqal ayuu ku arkay markaasuu yaabo madaxu gacanta saaray walla waa quruxsan tahay dayaxana waad ka quruxsan tahay ayuu yidhi markaasay gabadha waxay ku tiri wax xaaraanaad ku hadashay waana kaa furanahay nin yahow ee xiisoo dhowaad ninkii muruga soo wajahday waagii baa u baryay isagoo murugaysan kadibna wuxuu soo aaday majliskii ama golihii cilmiyeed ee fadhiga imaamu maalik ayuu u imaaday si uu arrintan u weydiiyey su-aal sida sharcigu ka qabo wuxuu ku yidhi imaamkaano gabar baan guursaday anoo wejigeeda arag hadalka noocaasaanaan ku hadlay habeenkii aqalgalka markaan wejigeeda arkayna qurux waxaan ku arkay weligayna aan arag maxaan sameeyaa imaamu maalik cabbaar buu fakeray xoogaa buu fakeray markaas wuxuu ku yidhi gabadhaada aad sheegaysid dayaxa ka qurux badan xaaskaaduna waa kaa furan tahay maadaaba aad shardigaa xirtay haddaada dayaxa ka quruxsanaan waa iga furanta dayaxa gabadhaada ka quruxsan buu yidhi dayaxa lama gaari kara buu yidhi leanna dayaxa quruxda lagu matalaa buu yidhi gabadhaadu marka way kaa furan tahay ee meesha iskaga carar ninkii meeshiibu ka soo baxay isagoo murugaysan imaamu shaafici oo markaas yar oo majliska cilmiga ee imaamu maalik wax ka barta ayaa sheekada kor kala socday ninkii uu murugaysan buu daba gala marka uu daba kacay leanna markii meesha la joogmuu hadlaya waa ilmo yar waa wiil yar muu hadlay marka ninkii buu daba kacay wuxuu ku yidhi nin yahow kaale maxaa arrinta ku haysata ay tahay arrintii buu u sheegay marka saasi saasuna igu jawaabay imaamu maalik su-aashii buu sheegay jawaabsiina wuu u sheegay la siiyey shaafici wuxuu yidhi marka maya imaamu maalik siduu sheegay ma ahee sheekadu si kale wey oo maxay tahay yuu yidhi ninkii buu niyad geliyey wuxuu yidhi xaaskaada ka qaalisan dayaxa oo ka quruxsan
مرك شردقي كما ضدعينه واتكوكو ليستي حاسكادو كاما فرنا مرك سوحو كويري وما حاسكيك أربتادو كوادان قور سلمي لا سعطا سويكتاي ما يويري ما عرقولي سيكو كنتي مرك إنا قبض أيو ضيح حيكا قروح سنتهاي سيكو قرات إمام شافعي وحكمة يا علم يا قرات إلهي السياسة ولي بدأ داس أيو حويري سو إلهي مؤرن لقد خلقنا الإنسان في أحسن تقويم. هاي سو إلهي السلام مؤرم بير. نعم بير ها. إنسان كإلهي بأبوري أبوريس تنقق رحصن بو إلهي أحسن بو إلهي استعمالي. وموسى أورن حسن. أبوريس تنقق رحصن. أي بلادك الأبور. سو إلهي السلام مؤرم. ها بير. سو إلهي بلادك كان سيد ميسترن أو ديليترن أو قرحصن أو توصنان بدن. وما أبوري. ها نيكي وافكر مرك وحي الكالة مرك إمام مالك أقوض النقنه ويسا صور راعين إمام مالك أيوي مادين إمام مالك بأرهنتي وشاقين نيكي بحكويري إمام مالك أو ويل كان شافعي وكوض سيدانو اللي يهي سيدينا معقول بيلا النقطي أدوقنا سيدانا دهلي بل أرهنتي إلى عربير وحيري نيكات شاقي سيد ونكيه ويل كاس وركالة ويلو سوى شافعي كوضا شافعي بصهر استاغي إمامه مالك مركز حكويري حجر يدليل كادو هاي ستيد نوش هكبل ولو في رسالة داي موسى وروريا ويليو يركا مانو عالم ومام مالك بايقا يقدب ترسان إيسا ما الشيخي بالميشو كهالي بانين كهالي كرا شاكر نوع عصمتال شيخي بالآيات ما أهان حجر عادي آيات داي حديث كالوغو خصمية ومدير يمدوين عالم سياسي هويني قف رقع اكو خصمية هذا الشيخ عندكم خصبنا هذو دليلك وافقنا فأهلا وسهلا هذو وافقنا دربي كتور مالك محير مرك سود تواطع علمك لقوي قان إمام مالك رحمة الله عليه رحمة الله وسع سوى فضلك لقوي قان سوى قسم النوع عن كرنا عن قها شافعنا ولي روي مركز مجلس كعلمك إمام مالك وحكبرته لكن ضدك وحكوت إلى صفك فوق فريستي مساجد كثير الكيسة شافعي إمام مالك مرك شافعي أدو ميقى مرك مرك أسوحو كويري حجة هاي ستوامة حجة هاي ستاوي إلهي با إلي لغت خلقنا الإنسان في أحسن تقويم إلهي با إنسان كا أبو رس وناكسن أو ديلي تران أو قرحسن أو توصنان بدن أبو ري وحكا أبو رس قرحسن مبتشر أبو يري مرك قبضو الإنسان كا كترسن تعيض اللغو شاقي سيداد دايح وقو قرح بدنان كرابو يري إمام مالك مضحو الروح كالي برسود ومقع محمد بن إدريس الشافعي اوكي وحوير امام مالك وحوير وحوير حق اياه وحق نماله ان الراعو امام مالك وقفي شافعنا هو اصيبي الله اكبر وادقت النادر ما انت وداد نول نوعين سميه تظهرته ايوا بغلال خلط ددك كغلي دمر كغلي اي شيء ما انت يعني حقنا عدايان حشوني يعني نبضنا كم إذا وداد هذا الصوم عليه يقول عندي همي مالك وحير مرك مالك وقفي خلط بكل عي شافع باك السحن نيني هو قبض هذا كامفرنا أيضا ضيح كقاليس إنسان ك يا كقاليس ضيح يا وحكست ما أنت على قبل أبوه شافع شرف بكل شيء إمام مالك أكتيسة أكتيسة سوف ليسن شري دتك كلو وين بلغهر مرين شري وحبو قري شري إمام الشافعي وكاسه على رحمة الله رحمة واسعة تاريخه سو معروفة ومر أن جوني وشاكين دون إمام كين الشافعي يكمل لها آل بيت النبي محمد عليه الصلاة والسلام إنسان كقالي سواح ولد حجدي وحافري إمام الشافعي هذا اللي لهي أيون كفري لقد خلقنا الإنسان في أحسن تقويم إنسان كان أنوان دلي أدي جيسان عنينه مقعد دينا كدرينه قبيارات كدرينه سياسات كدرينه جرويس كلا كدرينه حقنا إنه بهدله إنه سنج سوعي إنه دبر كان بهدله إنه قيمة هو ذي آن رولك كتشيرني أيوة يوحي لقد خلقنا الإنسان في أحسن تقويم إنسان كان نوع عصوف كوحد جود بيا وقف نوع عيا مرك قيمة لا ما همرك وقصة عجيبة ووحبلا لقفع إيدي إنسان كوحك غالسا ما تشرو هوين إذا وقفك غالسا وكفر لبدرك قيمة يقدر بدن ما تشرو حقيقة ويتاس ميل كوكر وما هتنتي ولا ليا عافيماد وناكسن عمري بركيسن يعبادة صوبان أيان لما أنت نسكو قدو عينينا
جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.